السلام علیکم۔ نا، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ سنگت، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ سٹارٹ کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ اڄ دی ویڈیو وچ تہاکوں ݙکھیندے ہیں ول اوہو دیہات دا ماحول، اپݨے فصلاں دا ماحول۔ تے چیک کریسو، ساݙے نال رہسو۔ میں ہݨ آیا حمام توں تھی کے، ݙاڑھی بݨوا کے۔ میں ہݨ ویڈیو کمپلیٹ کر کے نا ایکوں کروں اپلوڈ۔ تے تساں نا مہربانی کیتی کرو دوستو، ویڈیو پوری واچ کیتی کرو۔ تے اے ݙیہدے پئے وے، اے ݙیکھو، اے میں اپݨی ویڈیو آپ واچ کریندا وداں۔ تے مہربانی کیتی کرو یار، نا میکوں واچ ٹائم the ٻہوں سخت ضرورت ہے۔ سارے دوست نا ایویں ہک ہک ویڈیو واچ کرو تے میرا کم کتھائیں پڄ ویسی۔ تاں مہربانی ہوسی تہاݙی ساری سنگت دی، ویڈیو ہک ہک واچ کریسو، لائک کمنٹ وی کریسو۔ تے جیڑھے دوست ساݙے چینل تے نویں وے، او سبسکرائب وی کریسو۔ تہاݙیاں محبتاں دا شکریہ۔ چلو آؤ ول ڄلدے ہیں ویڈیو والے پاسے، ویڈیو چیک کریسو تے لائک کمنٹ ضرور کریسو، ویڈیو دے بارے ضرور ساکوں ݙسیسو۔ اے صرف ساݙا مقصد ایہو ہوندے کہ دیہات دے نظارے تہاکوں ݙکھاوݨ دا، کہ جیڑھے تہاکوں یعنی کہ سبزہ جیہاں خوشحالی اے تساں ݙیکھو، پسند کرو تے ساکوں سپورٹ کرو۔ مہربانی، محبتاں دا شکریہ۔ تاں ویندے پئے کݨک پھرݨ۔ اڄ موسم بڑا وی آئی پی بݨیا کھڑے، دھپ نکلی کھڑی ہے پیاری پیاری۔ تے میں آکھیا ڄلو اڄ کݨک ہی پھر آؤں۔ کل تاں ساری ݙیہاڑ سردی رہ ڳئی ہے، 12، 1 وڄے تے نہ، بلکہ 2 وڄے دھپ نکلی ساݙے کنے، دھند رہ ڳئی ہے ساری ݙیہاڑ۔ اڄ پتہ لڳا اے بے ایمان سڄݨاں، کوڑے توں تاں چیندا ہیں قرآن سڄݨاں۔ اڄ پتہ لڳا بے ایمان سڄݨاں، کوڑے توں تاں چیندا ہیں قرآن سڄݨاں۔ ماشاءاللہ، ایں پھیرے کݨکاں تاں ہن ݙاڈھا حالی فی الحال۔ اڳاں ݙیکھو جو نصیب ہے۔ تے کھاد دی بڑی قلت ہے، یوریا کھاد ملدی نہیں پئی۔ پہلے ڈی اے پی نہ ملدی ہئی، ڈی اے پی اوکھے سوکھے چا کے ڄٹاں چھٹی ہے مہانگی، جیڑھی سستی مہانگی ملی ہے، جیڑھے حال اچ ملی ہے، او شئیداں چھٹ گھدی ہے۔ جیلے ہݨ یوریا دی واری آئی ہے، ہݨ یوریا نہیں ملدی۔ اے تاں ہن ساݙے ملک دے حالات مسلماناں دے۔ تے اڳاں ݙیکھو، اتھوں کھاد بلیک کر تے وچیسن، ڈبل پیسہ کماسن۔ ول کیا آکھسن سئیں، اساں ہݨ عمرے تے ویندے پئے ہیں، عمرہ کرݨ۔ اے حال ہن ساݙے مسلماناں دے۔ حرام دے پیسے نال عمرہ کریسن، حج کریسن، ول اتھاں آ تے دکاناں تے ٻہہ کے کھاد بلیک کر تے وچیسن، حاجی صاحب سݙیسن، حاجی صاحب۔ ایہو سویں حج کیتے تے کیا ہے فائدہ؟ پنڈ دیاں رونقاں ہن۔ ہر پاسے سبزہ سبزہ، ساول ساول۔ اے ساڳ کھڑے وے۔ جیڑھا کھاندے ہوندے وے۔ کر ڳئیاں اکھیاں۔ اے آ ڳئے ہیں آپاں اپݨی کݨک دے وچ۔ اے اپݨی کݨک ہے ماشاءاللہ۔ ایکوں سپرے تھی چکی ہے گھاہ آلی، پہلا پاݨی وی لڳ ڳئے تے یوریا کھاد وی مل ڳئی ہے۔ اللہ خیر کرے، بس جو نصیب ہے ول اڳاں ڄاݨے یا علی۔ لڳے پئے ہیں کوشش کوں۔ ماحول چیک کرو، کیویں زبردست پیارا ماحول لڳدے نا۔ اے تہاکوں ݙکھاواں ݙیکھ۔ دھپ ہے، پتہ نہیں لڳدا۔ اے ݙوجھا موبائل چاہیے تاں اپݨے ویڈیو واچ کریندا ودا۔ تساں تاں نیوے کریندے۔ میکوں واچ ٹائم چاہیدا ہے، ول ہݨ کیا کراں، موبائل اپݨا ٻیا گھدے میں تاں ہوندا تاں ویڈیو واچ کریندا ودا۔ آئے ہائے۔ تساں اے کݨک دا ماحول ݙیکھو۔ تے میں ذرا کہ تیݙی بے پرواہی ݙیکھ کے ماہی، کراں قسمت نال صلاحیں۔ او کوئی ایہو جیہاں حیلہ تھیوے ہا، وے تیکوں دل دے زخم ݙکھائیں۔ تے تھی ڳئی ہیں 10 منٹ، 9 منٹ 24 سیکنڈ۔ کݨک چیک کرو ہا مارکا، کیویں زبردست کھڑی ہے۔ نیڑے کر کے تیکوں ݙکھاؤں، اے ݙیکھو۔ کیویں صحیح ہے کݨک؟ ٻیٹھے ہیں ٻنے تے کݨک دے، دھپ ہی لویندا ٻیٹھے ہیں۔ تے کون ماحول ہے؟ شہر آلیاں کوں کیا پتہ، اپݨی فصل دے وچ ٻہہ کے انجوائے کرݨ دا کیا مزہ آندے۔ ہائے ہائے ہائے۔ نال ہمسائے سپرے کریندے ودن کݨک کوں۔ تے لیٹ ودن۔ گݙی دور ودی ہے، تہاکوں نظر کائنا آسی، میں کیمرہ تاں گھمیندا وداں۔ اساں سپرے کر گھدی ہے، لیکن لوک اڄݨ کریندے ودن۔ اے کھالا ہے، کھالا۔ جیندے پاݨی لینے اساں کݨک کوں۔ پتہ پریشان تھی وے، پتہ کیا ݙکھیندا ودے۔ یہ دیکھیں، یہ ہمارے کݨک میں چوہے کھݙے مار رہے ہیں۔ اے سارا ٻنا خراب کر ݙیسن، کھݙے مار مار تے۔ اے ݙیکھو، کھالے اچ ݙوان شروع تھئے پئے نی۔ سوہݨیاں اکھیاں کجلے بھریاں، دل تے کردیاں وار سانول، مار مکایا تیݙے پیار وے سانول، مار مکایا تیݙے پیار۔ دل تے ول ول تیر چلاون، دل تے ول ول تیر چلاون۔ نال کماند چھلیندا پئے۔ جیں بھرا ڳنے کھاوݨے ہوون، آ ونڄے۔ تازہ فریش ڳنا۔ یہ ہمارا ڈگری کالج ہے، ضلع لونی کھوہ ڈھورے والے کا۔ یہ نظر آندا پئے تہاکوں ڈگری کالج۔ یہ بھی ہماری کݨک ہے، یہ بھی ہماری کݨک ہے۔ اے ول جھڑ بݨدا آندے، پتہ نہیں کیا کریندے۔ ہلکا پھلکا جھڑ بݨا ودے، دھپ ہی نکلی کھڑی ہے۔ تساں ݙسیسو تہاݙے کنے موسم کیویں ہے؟ ہݨ ہولے ہولے ڄلدے ہیں گھر والے پاسے۔ گھروں ڄلدے موٹر سائیکل چکینے ہیں تے ڄلدے ہیں حمام دے، اتھاں شیو بݨوینے ہیں، ݙاڑھی شاڑھی بݨوا کے تے ولا اڄ تہاکوں ݙکھیسوں اساں۔ تقریباً 3:30 وڄے شوٹنگ ہے۔ اڄ تہاکوں شوٹنگ دی ویڈیو ݙکھیسوں، شوٹنگ ساݙی کیویں تھیندی ہے۔ آخر آݨ جوانی ڈھلی۔ اے پھل کیڑھی شے دے ہن؟ تہاکوں نظر آندے پن جیڑھے؟ اے کیڑھی شے دے پھل ہن؟ ایندی بھاڄی پکدی ہے، سالن بݨدے، تہاکوں ہے پتہ؟ اے جیڑھے کھڑن تے، اے پھل۔ اے ہے اسوں۔ اسوں دے جیڑھے پھل ہن، انہاں دے سالن بݨدے بڑا وی آئی پی۔ کہیں کھادا ہووے جیڑھے بندے تاں او ݙسیسی۔ کݨکاں ککیاں تھیاں پن، کھاد ملدی نہیں، کیا کروں؟ کھاد ہلے ڈیلرو، حیا کوں ہتھ مارو، شرم کرو۔ ڄٹاں کوں کݨک خراب تھئی ویندی ہے تے کوئی کھاد شاد بلیک ختم کرو۔ او جیڑھی سستی مہانگی ہے، ݙیو تاں سہی، بلیک تاں نہ کرو۔ اللہ کوں جان ݙیوݨی ہے، تساں کیا نہیں ݙیوݨی؟ ول جیلے کݨک لہہ پوندی ہے، اوں ول پولیس والیں دے ڈالے بھنے ودے انہاں ڄٹاں دے پچھوں۔ ہݨ کہیں کوں پتہ کائنی بھئی ڄٹ کتنا ذلیل ہے شودا۔ حیا کرو، حیا، کھاد ݙیو ڄٹیں کوں۔ آخر آݨ جوانی ڈھلی، میں کر کر منتاں یار دیاں۔ سڄݨ کوں نت میں کردی سوال، سڄݨ نہ میں ول اکھیاں بھالے، نت کردا، نت کردا او ٹال مٹالے۔ میں آواں خالی ولی او ولی، تے کر کر منتاں یار دیاں۔ آخر آݨ جوانی ڈھلی۔ کہ نبھا نہ سڳیں تاں سہارا نہ ݙیویں، کوئی خواب میکوں ادھارا نہ ݙیویں۔ زمانے دے رلے جے ماریں توں پتھر، رقیبیں کوں اکھ دا اشارہ نہ ݙیویں۔ اے آ ڳئے اساں اپݨے پراݨے رستے دے کھالا۔ ہمارا پکا کھالا آ گیا ہے۔ اے گھاہ اپݨا ہے، حالی ہے چھوٹا چھوٹا، پروں کݨک ہے اور گھاہ ہے، ادھ اچ بھوں والی دھڑ ہے۔ اے کھالا ہے، اے کݨک ہے، اے کݨک ہے، اے اپݨا پروں گھر ہے۔ میں ویندا پیاں حمام تے ݙاڑھی بݨواوݨ۔ اے ݙاڑھی بݨوا کے نوں ݙاڑھی وݙی وݙی کری ہوندی ہے۔ ایویں ویلے پئے ہیں، ویلے کن۔ اے بعد ول کرینے ویڈیو شوٹ۔ ول شوٹنگ کروں ویڈیو دی۔ میݙے نال نال رہسو، ویڈیو نال جڑے رہسو۔ سڑیاں ہویاں تاراں نال کھنڈ گھنو، پراݨے ٹائراں نال، ٹیوباں نال کھنڈ گھنو۔ کھنڈ والا آ ڳیا سئیں۔ او تو کو ساݙا ݙاڑھی بݨوے نا۔ ہاں، تیری بݨاواں۔ میں ایک ٹیبل تو ہی موبائل کر، میں کہ فلم ݙیکھاں۔ ڳاں ہی کھڑا رلے، توں ہی رلے ڳاں کھڑا نا۔ کیوں؟ پتہ تاں لڳے ول۔ اے خالی سݨݨ دا فائدہ۔ رلے ڳاں ہے نا، ول پک ویسی۔ میں شیپ بݨوا کے ہݨ آ ڳیا واپسی، ویندا پیاں گھر والے پاسے۔ ول تہاکوں ݙکھیندے ہیں ٻیا کوئی ماحول۔ میں ٻیا ٻئے رستے توں آں تے گھر واپسی ٻئے رستے توں آں۔ سیاݨے آہدن، جیڑھا رستہ ونڄو، او والا واپسی رستہ تبدیل کر ݙیو۔ تے میں ہݨ سیاݨیاں دی ڳالھ تے ٹردا وداں، تہاکوں پتہ ہے۔ کتے کون ملے؟ گلر کوں ملو، سلام کرو ایکوں۔ کیندا ہے؟ ہیں؟ کیندا ہے گلر؟ تہاݙا ہے؟ موندا پیا پئے۔ کیا تھیا پئے کتے کوں؟ ہیں بھائی، کتا کیویں کیتی پئے؟ تساں ایویں لیٹ نہیں مریندے؟ ہیں اوئے؟ تساں ایویں لیٹ نہیں مریندے وے نا؟ کتے کوں ݙیکھے۔ اوئے، اوئے، تیل گھن کے بھاڄو، کیندا کیندا تیل ہے؟ تیݙا ہے؟ تیݙا ہے؟ کینی، تیݙا کینی۔ تیݙا ہے مدنیا؟ او نہ چا تلوں شے ہݨ۔ گندی ہے۔ تیل ہے؟ ہیں؟ کیا کریسیں گھر؟ کاکے ݙے منی گل چا۔ ݙیا۔ ہاں۔ کی کریندا پیا میں؟ اچھا۔ کݙے ویندا پیا ہݨ؟ مدنی؟ مدنی اوئے؟ کݙے ویندا پئیں؟ ابو۔ میݙیاں گولیاں ہن۔ کتھے ہن؟ ݙکھا لا۔ ہک گولی تلے ڈھے پئی۔ میݙی نویں نویں گولی ہے۔ ابا، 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 میݙے کول گاڑی آچے، میݙے کول۔ تیݙے کتھے ہن؟ مدنی دے ہے کیا نا؟ ݙکھا لا۔ کھم۔ ہو اوئے۔ ہاں، تیݙی سوہݨی سوہݨی گولی اوئے۔ میݙی سوہݨی سوہݨی۔ رکو کہ میݙی چولی چولی۔ ہو اوئے۔ توں نہ پیا، توں نہ پیا۔ نکی نکی میݙی ہے، نویں نویں۔ ہاں۔ ابو، میݙی نویں نویں ہے، ابو۔ کݙوں گھن آئے؟ چاچی ݙتے چھی۔ کݙوں؟ چاچی۔ اچھا۔ ابو، میݙی یلی اگر ٻیا گولیاں نہیں لبھدے۔ چلو لبھ پوسن ہݨ نہیں آئی۔ ابو، ابو، میں نے گولیاں نہیں پاپے۔ کی؟ کل آچا۔ اچھا۔ توں نہ پے آپے۔ او، میری گولیاں، گولیاں، گولیاں میری۔ آہ! چاڳی دھمائے۔ ونڄیج پوسن ول۔ کݨک اچ نہ وڑو۔ میں گولی چا کے آ ڳیا۔ چھیلیا۔ مدنی، توں چھیلا ہیں؟ مدنی اوئے۔ ݙیکھیں۔ ݙیکھیں۔ اور ہاؤ۔ وچ نہ وڑ، کنڈا لڳ پوسی کوئی۔ تیکوں۔ ہاں۔ چلو بچ۔ ابو، میری جھولی جھولا، میری گولیاں، میری گولیاں۔ کتاب۔ ابو، میری گولیاں ہی پپے، میری گولیاں ہی پپے۔ کی؟ وݙے روڈ تے۔ وݙے روڈ تے لبھ پئی ہے۔ وݙے روڈ تے گانے پپائی۔ ہاں۔ حلالی کلا تی پپڑی۔ اچھا۔ توں نہ پے، توں نہ پے میں۔ توں، توں۔ ہم نہیں پڑھ، ہم نہیں پڑھ۔ ونڄیج پئی ہے؟ لبھ پئی ہے۔ او ول ونڄیج پئی، ول ونڄیج پئی۔ ہاں، اوئے۔ او۔ ہاں، اوئے۔ چل ہݨ ٻاہر نکل آ کݨک اچوں۔ ہاں، ہاں، کݨک اچوں ٻاہر نکل آ ایݙے۔ میکوں پتے ہݨ کتھاں سٹی آئی۔ ہاں۔ میکوں پتے کے جائے۔ اوئے۔ چل ہݨ ٻاہر نکل آ، کݨک نہ مندھ۔ ایݙے آ، ایݙے آ، اور ہاں۔ کنجرا۔ کنجر، کتا، کتا۔ اونی، اونی۔ ہٹ۔ میکوں پتے کے جائے۔ وچ ویندی آئی۔ ہاں، اوئے۔ ایݙے نکل آ کݨک اچوں۔ اوݙے ابا آیو۔ ابا آیو، کٹیسی ول۔ نہ۔ ابا تیکوں کٹیسی۔ تیکوں کٹیسی۔ کݨک توں وڑیا ودے۔ ہݨ نہیں لبھدی؟ ہاں اوئے۔ ابو ݙیکھ۔ لبھ پئی۔ ابو، جہاز۔ کتھاں؟ ہاں اوئے۔ اݙ ڳئی، اݙائی ول ول وپ۔ اتے ݙیکھ، اتے ݙیکھ۔ ابو کل میں بتو کر ڳن۔ کھڑ۔ ابا، ابا، میں بتو کر ڳن۔ کر۔ میں خود ݙیکھ کیتے میں۔ دا کیڑھا فائدہ ہے؟ اچھا۔ ہݨ تاں ڈی اے پی چاہے ݙیوݨی، انہاں تاں ݙے گھدی ہے۔ ہاں۔ ہݨ اے یوریا ملدی رہوے، ایہا ٻہوں ہے۔ سنگت، بندہ آیا کھڑا ہئی تے اوندی کݨک پئی ہے تے اے ݙیکھو، ماشاءاللہ سوہݨی کݨک پئی ایندی وی۔ تے ول اوندے کول پچھدا پیا میں کہ ساکوں تاں کھاد نہیں ملدی، آہندے توں پتہ نہیں کݙوں کھاد گھن کے تے کݨک چھٹی کھڑیں، تیݙی کݨک تاں صحیح پئی ہے سہی۔ تے ول او ݙسیندا پیا تے ہݨ ڈی اے پی تاں ملدی پئی ہے۔ میں کہوں ڈی اے پی دی موسم کائنی تے ڈی اے پی ملدی پئی ہے نا۔ تے ضرورت یوریا ہے تے گھنوں ڈی اے پی، فائدہ کیڑھا ایندے اچ؟ ساݙے ملک تے تاں اے حالات ہن بھئی جیڑھے ٹائم جیڑھی چیز ضرورت ہووے او ٹائم نہیں ملدی۔ تاں ایہو حساب چلدا پئے۔ جݨ کݨکاں دی بجائی کیتی سے، ہوں ٹائم ڈی اے پی نہ ملدی ہئی، شارٹ ہئی۔ 15-15 ہزار روپے دی ٻوری چاتی سے۔ تے ہݨ اوندا او عام تھی ڳئی ہے۔ جلو گھندا کوئی نہیں، ضرورت جو کائنی، ہݨ کائنی نا۔ تے ہݨ جیڑھا یوریا ضرورت ہے، سونا یوریا، تے سونا یوریا نہیں ملدی، او شارٹ تھئی پئی ہے۔ بے پرواہ نال لڳیاں ہو کے قسم چایاں۔ ترݨ دی کیڑی کوئی سنیہڑا قاصد۔ ایویں ویلھے ٹردے پھردے ودے ہیں، اپݨا کم دا ٻیا انہاں ݙیہاڑیاں دے وچ ہوندا کوئی کائنی۔ تے ولا ایویں ساری ݙیہاڑ ایویں گزر ویندی ہے۔ کہیں ویلے کہیں ڳیا پیا تے کہیں ویلے کہیں ڳیا پیا تے۔ ایہو کم ہوندے ساݙا ساری ݙیہاڑ۔ مصطفیٰ غلاموں کی، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں، چل مدینے چلتے ہیں، چل مدینے چلتے ہیں۔ ݙیہدے پئے وے، اے ویڈیو واچ کریندا ودا میں۔ ایݙو ویڈیو بݨیندا ودا، ٻئے موبائل تے ویڈیو واچ کریندا ودا۔ کوئی تساں سپورٹ کرو یار، مہربانی کرو۔ ہک ہک ویڈیو تاں واچ کر چھوڑو، اڄ جتھوں تئیں ویڈیو ویندی پئی ہے۔ محبت کملی والے سے، وہ جذبہ ہے سنو لوگو، یہ جس من میں سما جائے، وہ من میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ ثنائے مصطفیٰ کرنے سے۔ تیکوں کیا تھی ڳئے؟ تیرا رزلٹ کݙے چلا ڳئے؟